ليش لو تكتبوا خطاب يعملوا لكم مضيقه امني؟ اذا سمحتوا خلي الهاي تشوف في حالات اولى. في حالات اولى، في حالات اولى. عين اصطناعيه واخته شهيده، وثقها. بدي الطفل الثاني، دقيقة، الطفل الثاني. تعال يا بنت، هون الشيء. هاي، تعال تعال، شوف هاي البنت. هاي ايدها. شوف. رايحة كمان مفتوره. هاي يتكلم، اسأل. واجرها مفتوره، حاط اجر اصطناعيه. هاي الحالات الصعبة جدا جدا يعني. روح لي ثلاث بنات. له اخت رايحه، استشهدت اخته. طبعا الصور على النت كله موجود. احنا بدنا هذا الكلام لو تكرمتوا، خلينا نوصل رسالة الآن، خليك مشان تثبتها، سجل. أول شيء الحمد لله سبحانه وتعالى أن يفرج عن هذه الأمة، ونشكر الله سبحانه وتعالى أن هيأ لهذه الأمة رجال موجودون بين أهلنا بسوريا وهم ببلاد الحرمين، لا نقول إلا ببلاد الحرمين. حقيقة نوجه هذه رسالة لأخواننا، يعني جل وعلا هيأهم أن يكونوا رجال، وسموهم أنهم حماة الحرمين، أو يعني يقوموا على الحرمين. ولكن نوصل هذه الرسالة أنه أخوان لهم من سوريا، أطفال ضاعت فيهم، يعني لا يجدوا حتى أي وسيلة حياة. أنا أقول أخواننا بالسعودية، بعد أن نستغيث الله سبحانه وتعالى، هؤلاء الأطفال يستغيثوا، يصرخوا صرخات استغاثة، أطفال زهور يذبلوا أمام العالم. فنقول للسعودية ولأهل السعودية ولأهل الخليج وأهل الكويت، اسعفوا هؤلاء الأطفال، يموتوا وأنتم تروا. كفى صمت، كفى صمت يا أخواننا. نناشدكم الله أن تتحركوا بالمال. جرحانا يموتوا، جرحانا يموتوا، جرحانا يموتوا. السلام عليكم ورحمة الله وبركاته.